ایویں سدھا ڄلو پئے سدھا۔ او جیڑھا کیمرہ نہیں کھڑا سامݨے سٹینڈ تے، ذیشان کھڑی کر ݙے۔ اے ویور سامݨے سارا سٹینڈ لڳا کھڑے۔ اے نو تے میں لینا ہمی ڈیوائس پہلے، کیونکہ میرے کولے پہلے نیٹ the connection کائنا ہا۔ اے ڈیوائس لینا ہم تے ایہو ہݨ سٹینڈ ہی کوں لہا تے موبائل دے استعمال کریندے پیوں۔ پوڑی ہے کمزور، ترٹ نہ پووے، چڑھدا تے پیاں۔ اے وی پہلے لئی کھڑا ہمی، اے ہݨ ڈیوائس کھول سٹی ہمی۔ نہیں، میکوں ݙر ہا میں کہ پوڑی ترٹ نہ پووے، اے سارا دیسی جگاڑ ہے، کوئی میں لئی کھڑا ہمی ڈیوائس ایں جگہ تے۔ لیکن تھئی خراب وی، پتہ نہیں ہݨ کم ݙیندی یا نہیں ݙیندی۔ بند کر۔ اے ویور سارا دیسی جگاڑ تھیا پیا۔ حالانکہ سٹینڈ ݙو ہن۔ اے سٹینڈ ہے، اے سٹینڈ ہے، کئی وقت وچ میں استعمال کرنا ہمی۔ اے سیلفی سٹینڈ ہے، مطلب ہے۔ اینکوں دھویندوں، فی الحال ہنے دا گزارا کریندوں، ولا کوئی اچھے والا گھن گھنسوں۔ ہلو، ہولے، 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 ہولے۔ اے ویور پئی ہے زنگی اصل وچ۔ اے تلے اینکوں کریندا کھڑاں لیکن اندی نہیں پئی۔ کپڑے نال زور ݙے تے مریندا کھڑاں۔ او میرے ڳل کم تھی ڳئے۔ اے تروڑی کھڑاں، ترٹ ڳئی ہے۔ السلام علیکم ویورز، آل فرینڈز، سارے کوں میرا سلام تھی ڳیا۔ تاں تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل طاہر ظفر۔ تاں میں اڄ اپݨا تریجھا ولاگ سٹارٹ کرنا پیاں اپݨے گھر کولوں۔ اساں تہاݙا ویلے منڈے نال، ملک رضوان نال تے تہاݙے چینل تے اساں تہاݙے ݙٹھن ویڈیو۔ تاں اساں ویڈیو بݨاوݨا ہے۔ ویڈیو بݨینے سے، تاں انہاں نال ویڈیو شیڈیو بݨا کنوں، باقی حال احوال بعد کرینے سے۔ تابعدار سے موبائل چو تہاݙے ویڈیو بݨینے۔ کہ میں تہاکوں اپݨے، مطلب، ڈیرے دا، گھر دا، جگہ دا وزٹ کرویندا۔ تاں ماشاءاللہ، اے تساں ݙیہدے پئے ہوسو کہ VIP مسجد، پیاری پیاری مسجد۔ اے میرے گھر دے بالکل فرنٹ تے ہے۔ تاں اے سامݨے ڈیرہ تھی ڳیا، اے سامݨے بالکل فرنٹ دے اُتے، نہر دے فرنٹ دے اُتے گھر ہے ساݙا۔ اڄے تک تاں جیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، تاں جلدی جلدی مار گھنو سبسکرائب، تاں ولا سٹارٹ کریندے پیوں مزیدار ویڈیو۔ پیا تھوڑا بھائی تک، بھائی یونس میرا ٻہوں اچھا دوست ہے، میرا بھائی یوسف ہا تے او اللہ پاک کوں پیارے تھی ڳئے ہن۔ تے انہاں دا وݙا بھائی ہے یونس، تے او میرے وݙے بھائی دی طرح ہن۔ تے میں کال کریندے ٻیٹھن، او آہدن میرے کوں ملݨا، کافی ݙینہہ تھی ڳئے میں اوکوں ملݨ کائنی ڳیا۔ تاں میں کیسے ماشاءاللہ چکی دا نظام بݨی پنی تھاں۔ لئی ہی میں نے ہݨ نے تقریباً کوئی مہینہ کھن تھیوݨ والا ہوسی۔ تے جناب ہݨی ٻیٹھے ہن، میرے خیال ٻیٹھے رُسے ہن۔ بندے ٹھیک ہے نا؟ کیونکہ میں چار پنج ݙینہہ تھی ڳئے، میں ملݨ کائنی آیا بھائی جان۔ اے ہݨ تیرا کوئی طریقہ تاں نہیں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے بھائی جان؟ خیریت، ٹھیک ٹھاک؟ اگر نشہ لینا تو پورا پورا نشہ۔ بھائی جان، میں تہاکوں آکھیم کہ میں چار پنج ݙینہہ میں اُݙے رہ ڳیا استاد ویلے منڈے صاحب کولوں۔ ذرا انہاں نال ڳئے سے، میں گپ شپ لایا سے، ویڈیو شیڈیو بݨایا سے، ناراضگی معاف، ناراض نہ تھیسو۔ کیتا تہاکوں ݙسیندا پیا۔ تے اچھا، اے معلومات وݙی چا بھئی چکی دا نظام کیویں لایا وے، کتنے پلیٹاں چلدی پئی۔ اچھا، اے ݙسو کہ پلیٹاں کتنا لڳدیاں نے اُتے؟ پلیٹاں یار کم سے کم 35 توں 30 پلیٹاں لڳدین۔ فی الحال اساں 20 لئی کھڑوں، گزارا کیتے کھڑوں۔ اے کتی واٹ والے کو واٹ ہوندا نہیں نا؟ جی ہاں، 550 what they ہن، لیکن 580 what the وی ہوندے ہن۔ 500۔ لیکن اساں 500، کیونکہ ساݙے کول ݙو چار پہلے ہن نا، او کنیکشن دے برابر اساں کیتے۔ اچھا۔ فی الحال 20 پلیٹ ہن، انشاءاللہ ول 10 وی آئیں، اللہ سے ݙے ݙیسی تے ول مطلب، اگر 20 نال چلدیاں پئن، ولا ٹھیک چلدیاں پئن؟ الحمدللہ گزارا ہے، لیکن جیویں ہوندی نا بہتر رزلٹ، او رزلٹ کائنی۔ یعنی کہ کرنٹ وغیرہ پورا ݙیندا پئے؟ جی جی، الحمدللہ کرنٹ۔ چلو ولا تے ٹھیک ہے، مطلب چلدا پئے نظام، کیونکہ سیٹ اپ جیڑھا اے لڳا پئے، انہیں پلیٹاں نال تے او صحیح چلدا پئے۔ جی جی، الحمدللہ۔ بس ٹھیک ہے۔ اے کیا ہے؟ اے کہ داݨے والی چکی ہے، مطلب داݨے شاݨے والا سسٹم ہے؟ پیوݨ والی ہے جناب۔ اچھا۔ تے اے موٹر ہے 15 دی۔ ٹھیک ہے، 15 دی موٹر ہے۔ اچھا، اتنا نال سمجھو تاکہ میرے ویور ݙیکھن، کل کوں لاوݨا چاہون چکی، انہاں کوں پتہ تے ہووے۔ اے 25، 20 دا آہدن یا 15، 18 دا آہدن، ہݨ ایندی میکوں زیادہ سمجھ کائنی۔ اچھا۔ اے وی 1 لکھ 10، 15، 20 ہزار روپے دا ہے۔ ایہو صرف کلھا ہک پرزہ؟ جی ہاں، جی ہاں۔ یار، اتنا مہنگا ہے، مہنگا۔ 15، 20 ہزار روپے دے ترائے بریکر ہن۔ اے آہدا داݨے صاف کریندی ہے۔ اچھا۔ وچ داݨے سٹو، داݨا صاف تھی تے آوݨا۔ مطلب ہے قسم دا جیویں کہ داݨے چھݨیندی ہے۔ جی، جی، جی۔ صاف ستھرے کریندے، وچ ڈیل یا کنڈیاں منڈیاں ہوندیاں۔ بے شک۔ اچھا، ہر شے صاف ستھرے زیادہ آوندی ہے۔ تے چکی جیڑھی لڳی پئی ہے الرفیق سکول دے نال بائی پاس دے اُتے، تاں تساں داݨے چا وے، تہاݙی مہربانی ہوسی۔ تاں ناپ تول اے چیز، ہر چیز the guarantee ہوسی، نو ٹینشن۔ گھر تول تے ہو، ول گھر ونڄ تے تولو، الحمدللہ۔ بالکل، او آہدن تول تے ہو۔ ساݙے واسطے حرام ہے ہر شے۔ نیک نیتی نال، ایمانداری نال کریسن تے ولا اللہ پاک رزق اضافہ وی کریندے۔ تے ماشاءاللہ سیٹ اپ تے یونس بھائی بہت اچھا بݨیا پیا۔ بس یار، دیسی ماحول بݨیا پیا بس۔ جی، جی۔ چکی موٹر تے سارا۔ ہر شے۔ 20 پلیٹیں تے۔ ہر شے۔ اڄاں وی تقریباً کوئی 2 لکھ دیاں پلیٹاں آوݨے۔ اچھا۔ باقی چھوٹا موٹا نظام اڄاں وی کھڑا ہے، 4-5 لکھ روپے دا اڄاں وی گنجائش ہے۔ ٹھیک ہے۔ مقصد ہے کہ دھکا ݙیوݨ والی، مقصد ٹکر ݙیوݨ والی ڳالھ۔ نہ، نہ، چلو، فی الحال سسٹم چلدا پیا۔ ناراضگی معاف سائیں۔ بالکل سائیں، بالکل۔ اساں جلے سامݨے ہوندے، ڳالھ ہی ختم نہیں۔ سائیں، محبت تہاݙی، محبت، محبت، شکریہ۔ اچھا ویور، حال احوال کر گھنوں، بھرا نال گپ شپ لا گھنوں، لازم انہاں نال ٻاہندوں، بٹ شٹ لیندوں۔ فالو کرݨا ہے، ٹھیک ہے، چینل کوں لازمی فالو کرݨا ہے۔ فل پیار محبت کرݨا ہے۔ سبسکرائب کرو۔ سبسکرائب ہوندے تے بلیک کلر بٹن ہوندے، اوکوں وی تھوڑا جیہا مہربانی کرائے۔ لائک کریسن، آہدے پن سبسکرائب تو گزارش کریندے پن میرے وݙے بھرا۔ مہربانی کر تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور سپورٹ کریسو ساکوں۔ انشاءاللہ اساں وی تہاݙے نال سپورٹ۔ السلام علیکم، اے طاہر ظفر دے ناں the channel ہے یوٹیوب، ایکوں تساں سپورٹ کریسو۔ تساں ٹک ٹاک تے ݙٹھا ہوسی میرے بھائی یوسف کوں، یوسف بلوچ 1633 انہاں دا اپݨا ہک اکاؤنٹ وی ہا اور ٻئے وی اکاؤنٹ ہن انہاں دے کافی، تے بین وی تھی ڳئے ہن۔ تے او ویڈیو بݨیندے ہن، مطلب ہے میں تہاکوں ݙکھوینداں وݙے وال تے ٹوپی تے، مطلب ایں حساب تساں ڄاݨدے ہوسو، تاں ٹک ٹاک تے ݙٹھا ہوسی۔ تاں او مٹیاری ایکسیڈنٹ تھیا ہا تے بس او اللہ پاک کوں پیارے تھی ڳئے ہن، شہید تھی ڳئے ہن۔ تاں اساں انہاں دیاں، مطلب ہے جیڑھی تہاکوں چکی ݙکھایا میں، اے چکی دے سائیڈ توں اے تصویراں لڳیاں کھڑن ساݙے بھرا دیاں۔ ݙیکھو، اینکوں تے ہر بندہ ڄاݨدا ہوسی نا۔ اے یوسف بلوچ 1633 ساݙے ٹک ٹاک the account, او ہݨ اساں مطلب ریکور کروا گھدا ہاسے۔ ہݨ اے بھائی یونس ہوݨی چلیندے ودن او اکاؤنٹ۔ تے انہاں دے وݙے بھرا ہن تے ساݙے وی قابل احترام ساݙے واسطے وݙے بھائی ہن۔ تاں ماشاءاللہ ٻہوں ساݙی عزت کریندن، ساݙے نال پیار کریندن۔ تاں اساں وی دلوں وݙا بھائی سمجھی ودے سے اور انشاءاللہ اساں یوٹیوب دے سفر دا جیڑھا آغاز کریندے پیوں، انشاءاللہ کٹھے کریسوں۔ بور چلدا پیا، تہاکوں ݙکھایا میں، گرمی شدید ہے، میں آکھیا منہ دھو گھنوں۔ او ول پاݨی لاوݨ واسطے ڳیا پیا تے میں اونکوں آکھیا، میں آکھیا میں ول گھر روانہ تھیندا پیا۔ آکھیا چلو ٹھیک ہے۔ جی ویور، میں ہوں ویلے آ ڳیا ہاں گھر اور آ تے میں ولا سم تھیا کیونکہ ݙینہہ گرم ہا، گرمی کافی شدید ہے۔ تاں میں ولا، میں کہم تھوڑی چلو ریسٹ کر گھندوں۔ تاں ہݨ ٹائم تھیندا پیا۔ اچھا ول، اچھا ویور، تساں اے ݙسو کہ میری ویڈیو تساں کتھوں کتھوں ݙیہدے پیو؟ تساں کمنٹس وچ میکوں لازمی ݙسیسو تاکہ میکوں اندازہ تھی ونڄے کہ میری ویڈیو کے کے تک پہنچدی ہے۔ اور محبت والے کمنٹس کریسو، ٹھیک ہے، محبت، پیار۔ اے شوقین ٻیٹھن وے۔ اے سروس ایویں کریندی جیویں کروائی، او پرلے دے منہ مرویندا آویں۔ جلے ݙا نہیں تاں کیوں کھیݙݨ نہیں؟ وݙا پلیئر بݨیا ودیں۔ نیٹ ݙیکھو ویور، نیٹ ݙیکھو جوانے دا۔ ہک واری لدی۔ کہیں ہر ڳئی تاں آخر، میکوں نہیں وی کھیݙݨ ݙتا، ہر ڳئے۔ مرا، مرا، ݙنڈو مرا ایندے کولوں۔ ݙنڈو مرا۔ اے ویور، میں انہیں کوں منت کیتی، میں کہا یار پنڈ کھوو، کݙاں دی پنڈ کائنی کھادی، کیونکہ سیزن ہے پنڈ دا۔ ول جوانے آکھیا ہے بھئی چلو ڄل اساں چڑھدوں کھجی تے۔ اتھوں تاں آکھی ویندن، پتہ نہیں ہݨ اتھاں ویندے ہن، چڑھدے ہن یا۔ تھوڑی بہتی چوݨ ہے ویور، ݙیکھو، بڑی کمال ہے ماشاءاللہ، مٹھی۔ کڈھ ہیں کو۔ واہ بے واہ۔ انہیں کھویندا کیا ہے؟ اچھا۔ پلے دے کائنی پئے، بدامیں دا اثر دے کائنی۔ او تیری خیر نہ کر۔ چڑھدا پئی تے اپݨی مرضی تے چڑھدا پئی۔ اے ساݙا پہلا چاڑھا صاحب۔ او تے جیڑھے پوری کھجی ہی لئی پئی ہے۔ ݙوجھے واسطے دعا کریسو، خیر خیریت نال آ ونڄے۔ کمبدا پیا رے، پگھر ہک داݨا کائنی پٹ تے، ݙو پٹس کھا چھوڑیس۔ خیر خیریت اللہ ہی۔ ساݙے اے پئے چاڑھے اڑے۔ بھائیاں تساں نہ کھا تے وائے۔ Very good, very good. چڑھ۔ شکر، شکر اللہ ہے۔ خیر خوشی نال، میکوں ݙر ݙاڈھا۔ چوکھی ہے۔ بدرے سارے کھاوݨ جوڳی تھی پئی ہے۔ پہلے ݙکھا ݙے ویوراں کوں پنڈ ݙکھاؤں جو ہے کیوں جئیں۔ او ڈھاندی۔ واہ جی واہ، بالکل فریش فریش۔ اوکے جی۔ آ ہݨ کھڑ ڳئی۔ اے تے نہ گرمی ہے۔ ماشاءاللہ زبردست پنڈ ہے۔ ذائقہ چنڳا، اچھا فریش ودی ڈبے دے وچ۔ امبلی ہے؟ کیوں رکھی ودی؟ کیا کریسیں؟ ہیں؟ پکسی؟ ولا کھوسیں؟ واہ بھائی واہ۔ ہک کے ݙو؟ ولا میکوں ݙیسیں؟ پکی ڳالھ ہے؟ ہتھ ملا۔ میکوں نہ ݙتو تاں میں تیری امبلی کھا ویسی ولا۔ ہاں، اوکے۔ جی ویور، تساں ولاگ سارا ݙٹھا ہوسی، امید ہے تہاکوں پسند آیا ہوسی۔ چھوٹی نکی دیاں ڳالھیں سݨیاں نا وے، ماشاءاللہ بڑی ایکسپرٹ ہے، کانفیڈنس ہے اور ایندے وچ۔ تے امید ہے تہاکوں ولاگ اچھا لڳا ہوسی۔ ہووے تاں میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ میں آیا نہرے وداں، چلو میں کہن تھوڑی جئی لوکیشن آ ونڄے، میرے ویور ݙیکھ گھنن، کیونکہ ہوندن نا لوگ کوئی بعض اوقات سٹی دے ہوندن، ٻاہر دے ہوندن، انہیں کوئی چھوٹے چھوٹے چیزاں پسند ہوندیاں۔ اے لوکیشناں مطلب ہے دیہات دیاں حساب نال۔ تاں امید ہے تہاکوں ولاگ سارا اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳا ہو تو سارے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تب تک کے لیے اللہ حافظ۔